تشوف هسه انت ايش تتصور؟ احنا عندنا اسلام؟ هسه احنا عندنا مؤتمر يسموه مؤتمر الدول الاسلامية، مو شي مشتركة بالدول الاسلامية، تتصور هاي فعلا يعني دول اسلامية؟ لا لا، ترى بس بالديكور اخاف يعني عبالك، صدقني بس بالاسم. ياتي على امتي زمان او ياتي على الناس زمان، الحديث لامير المؤمنين سلام الله عليه، لم يبق من الاسلام الا اسمه ومن القران الا رسمه، مساجدهم من البنى عامرة ومن التقى خالية، سكانها وعمارها شر اهل الارض، منهم تخرج الفتنة واليهم تاوي الرذيلة. نفس الشيء تشوفه هسه اليوم نفس الحال. انا عضو بالمؤتمر الاسلامي واستضيف المؤتمر الاسلامي واحكي بكتاب الله وقران رب العالمين، لكن الدساتير اللي تحكم في بلدي لها علاقة برب العالمين؟ لها علاقة بالدين؟ اذا ماكو شيء اسمه اسلام، اكو شيء اباحه، والخمره تباع على رؤوس الاشهاد، والهذه انا اشوف دولة راعيه للاسلام، دولة بالاعلام والشيء، يعني هي ام التطبيقات، يعني امتداد الطبيعي للرسالة. يطلع عندهم فد برنامج اسمه صباح، من اقول فلان اخاف تظهر الامور، صباح تطلع فد وحده كانها قرد اجلكم الله، ماكو ثياب يعني بدون هدوم، زين ما يشوفوا هذول هذا اللي يقولون انهم ذولا من المسلمين، مو؟ او كنا نشتم احنا نفطر فقره، نشتم هيك من ابو الغزو الثقافي والغزو الصهيوني والماسوني، قاموا يغزونا ثقافيا وسووا لنا روتانا وهاي البرامج والافلام والمسلسلات اللي تطلع بعده قنوات لنا 6 7، مو؟ هذول اللي فزدن العالم ونشتم باوروبا، خطيه مساكين اوروبا ابرياء تبين، قاموا يموتون حكام عرب لان روتانا كلها حزنانه، تبين دول الممولين. مو جاي تشوف شو يصير من لبس عندنا وضبابيه؟ اذا ماكو شيء اسمه دين.